سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتاو الزيناتات حلفي سراويت إثيوبيا زخونة جنرال برهانو جولا ناب إيرترا سردو دبدبه عبشري حموشتم إتزبوصحهم من إسيات بوتهدرات إثيوبيان إيرتران مقفافهم مقلاتو إيرترا نقدا أمريكا ملس مهابا هوحات نقدا أمريكا كمز قبل مقلاتو أب أخصم معشاك تكالات ترأيو خمزلو بريزيدنت أمريكا بايدن مس بريزيدنت روسيا كراخب مخوانا مقلاتون كال انزدهسس زيناتات حيزالكم متقلغو أبزا چانل دمانا يوتر تخاتلتن مخوان سابسكرايب كتقبروا بخبري عدمكم حلفي حيلتات مكلخالي إثيوبيا زخونة جنرال برهانو جولا ناب العلوات سب مزي إيرترا بزعباب تقراي زولو سراويت إيرترا أملكيتو دبدابة كم سددة تقليسو نزام الكتاب مع كان زينا بلومبرغ زرقي حتو زلات سبساب كم زنصرو برهانو جولا ابتنا بالعلوات سب مزي إيرترا سددة دبدابة اتوم ناي إيرترا حلفتي سراويتهم كاب تقراي كوصو زحاتتا كم زخونة إذا مع كان كاب كلتا مستقودايك أربات زلون وغانات دحر زرخبوت حبريتا كم زفلتاتي تقليسو زلا اتوم نزي حبريتا مع كان زينا بلومبرغ زقبلوا وغنات نزح حبريتا ناب قالع كوصو زي تفقدلهم بمخانم شمم كتقس كم زي دليو جن برهانو جولا ابتناسب مزي إيرترا زتلاكه سراويتكم كاب تقراي اوصو زبل تحستو زلو دبدابه فيرم او كم زنبري تقاليص زلا نزناي برهانو جولا دبدابه املكي تخازا معكن نتي حلف سراويت إثيوبيا زخونه جنرال برهانو جولا وهابيت قال قدماي منستر إثيوبيا زخونه بيلينسيوم كومدما ناي إيرترا منستر زينا يمانه قبر مسقل كتركب كم زفتنت جن زخونه ملس كم زي مصايا حبيرا قدم حجه كم زفلت منغستي ابي احمد سراويت إيرترا كاب تقراي كوص مسب مزي إيرترا تسماميعو كم زلو حبيرو زنبرو خوينو ابز حلف قربا معتات جنا مع كان زينا CNN بفيديو ابز قربو تچبطي سراويت إيرترا جينا اب تقراي كم زلويا صبصيبا زنبرت كابزوبا معراب تقراي تفناقيلهم اب كتما شيراب استفلالو ابيات تمرت تعقيبهم كابز نبرو تفناقلتي كسب حموش تميتو زبصحم من اسيات دق تبعتين دق انستيون بوتهدرات إثيوبيان إيرتران توسيدهم كمز تاسرو اب تكباب زلون عين مسخاخر زخونو ناي سباو حاجزا سراحتنياتاتن حدا حكيمن مع كان زينا رويترز حبيرهم نزغو دايما الكتخا مع كان زينا رويترز قليصاتو خمزلا اتم وتهدرات مال ساعه 10 حدا مشد دحر قطري ناب قصرتهم تفناقلت زتعقبلو معسكرات بمئتاون اتم من اسيات كم زوسدوهم كتقلص انكلا ابتناي موساد مسرح خاتم وتهدرات نقل من اسيات يقطقطوهم كم دما تليفونومن غنزبومن يمنطلوهم كم زنبرو نا عين مسكر كابت بوتا كم زحبوريا اذا مع كان صبصيبا زلا كابت بوتا زوص زلو حبريتا خم زنصرو خاتم وتهدرات نبتم معقوبيتات بمئتاون من اسيات طراي كاب زنبرو لكفلتات انداوصو نقليهم بمكاين نقليهم دما باغرو ما سليفهم كم زوسدوهم بمغلاص نتم تفناقلتي يقطقطوهم كم زنبرو اتم مسخاخر حبيرهم نزي قدايا ملكي تغا حتو زقربولو منغست إثيوبيا بمنقدي حلافي حزباو ركبات سراويت تهاجر زخونه كون للجيتنت كيدا نغيرو سراويت إثيوبيا تفناقلتنا يمأسار تكبار كفصم زيك إلو دحر مزراب نتم زوصو صبصبات زتسنعو صبصبات يمكبل غليصوم اتي حلافي حزباو ركبات سراويت إثيوبيا زخونه كون للجيتنت ادانه امغلص يوسيغو سراويت مكلخال إثيوبيا بتاريخو خمو ايغبرنيو بزعبا زبحال زلخا حبريتا يخون زينا يلن بحق اقاطيمو كخونو لزخل اغبابون يلن سراويتنا مو انتاي دليوكم خغبر بمبال نتخسي مولو بمولو ينصيغوا مع كان زينا رويترز كان نز غداي ملكيتا نغزياو محداري زوبا سميناو معراب تግራይ زخونه دكتور تيدروس አረጋው ዘዘረረበት ኮይና እቲ محدار خاب بزعبه تزغاطم مكفاف ናይ መንእሰያት ውህሪ حبريتا كوانت هالو ካብ معقوبي ዝተፈናቀሉ معسكرات بمايت كم ዝተገፈፉ ዝገልጽ حبريتا ግን በጽሒዎ ከም ዘሎን حق مخانن نتا معكن أرجعيتلا إذا معكن بتوسخين زقداء ملكيتا إن منستر زينا إيرترا يمانه قبر مسكال حتى زقربت اللي خوينو نسقنا زتفنا قالوا مكفاف مغنيات ألبوي بمبال نزح بريتا حو حد زنزحوا بروباغندا كبليو نايمنس أجمل سزهبا أمريكا بالعلي إيرتراويان سبسلطان زنبرتو ناي فيزا أجدا حقاونت زوباو سلامن صأتن زيدن في كتبل إيرترا تزورد أجدا زلوا تقاومو غليصا مستياب إثيوبيا كل تግራይ ተወልዒ ዘሎ ኩናት ምትእሰር ኣለዎ ንዝበሎም ኣብዚ እዋን ኣብ ስልጣን ዘለዎ ኾነ ኣብ ስልጣን ዝነበሩ ሰበስልጣን መንግስትን ኣባላት ሓይልታት ፀጥታን ውልቀ ሰባትን ናይ ቪዛ እገዳ ከም ዝገብር መንግስቲ ኣሜሪካ በሰንበት 23 ግንቦት ገሊጹ ዝነበረ ኮይኑ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ከዓ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ብዘውፅኦ መግለጺ
ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ተፈጢሩ ዘሎ ቅልውላው ብሰንኪቲ ሕጂ ፈሪሱ ዘሎ ሕወሓት ብ3 ሕዳር 2020 ዝወሰዶ ሓደገኛ ወተሃደራዊ ምልዕዓል ዝተፈጥረ እዩ። ወተሃደራዊ ውጥን ሕወሓት ከዓ ንኢትዮጵያ ጥራይ ዝዓለመ ዘይኮነ ንኤርትራውን ዕላማ ዝገበረ ነይሩ ክብል እቲ እገዳ ከም ዝቃወሞ ይሓቢሩ። ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ኤርትራ ብተወሳኺ እቲ ናይ ኣሜሪካ ናይ እገዳ መግለጺ ኣብ ድሮ መበል 30 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራ ምውጽኡ ግዚኡ ዘይሓለወ እዩ። ብግብሪ ዘለዎ ትርጉም ብዘየገድስ እዚ ዝወፀ ስጉምታት ንሕጋውነት ኮነ ንዞባዊ ሰላምን ፀጥታን ዘየደንፍዒ ብምባል እቲ ሚኒስትሪ ኤርትራ ዘለዋ ቁጥዐ ኣይሓበአን። ከም ዝፍለጥ ኣብ ትግራይ በቀዳማይ ሚኒስትሪ ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ውሽጡ ውሕዳት ሳምንታት ክውዳእ ምዃኑ ዝተነግረሉ ወተሃደራዊ ግጭት ክሳብ ሕጂ ይቕፅል ምህላው ጸብጻባት ዝሕብሩ ኮይኖም እቲ ግጭት ኣብ ትክልል ሰፊሕ ምፍንቓል ጥምየት ምግሃስ ሰብኣዊ መሰላትን ዝርከብዎም ከበድቲ ሰብኣዊ ቅልውላዋት ኣስዒቦ ምህላው እውን ይዝሕበር። መዚ ናይ ኣሜሪካ እገዳ ብዝተሓዝ ከዓ ኣብቲ እገዳ ሕወሓት እውን ተጠቒሶም በምህላዎም ብዛዕባ እዚ ጉዳይ ኣመልኪቱ ሕጋዊ ወኪል ሕወሓት ዝኾነ ኣምባሳደር ፍስሓ ኣስገዶም እቲ ብኣሜሪካ ዝተነብረ እገዳ ብሕወሓት ቅቡል ከም ዝኾነ ክዛረብ እንከሎ ወከልቲ ሕወሓት ምስ ሰበስልጣን ኣሜሪካን ኢሮጳን ይራኸቡ ድዮም ንዝብል ሕቶ ከዓ ሕጂ ብልዕሊ 2 ሚልዮን ህዝቢ ዝተመረፀ ኣካል ኮይና ዘይኮነ ቀደም እውን ኣብ ብረታዊ ቃልስን ከለና ምስ ሓለፍቲ ዓለማት ንራኸብ ነርና ሕጂ እውን ንራኸብ ኢና ክብል ሕወሓት ምስ ኣሜሪካን ኢሮጳን ርክባት ከም ዝገብር ገሊጽ እዩ። ነቲ እገዳ ጀማሪ ስጉምቲ ብምባል ብሕወሓት ተቐባልነት ከም ዘለዎ ዝተዛረበ ካብቲ ማሊ ጀሚሩ ብመሰረት ንሰለስተ መዓልታት በኣቦታት ምእመናን ሞኖኮሳትን ካብ ገዳማት ትግራይ ዝተኣወጀ ጾመ ትግራይ ሰባት ካብ ገዝኦም ከይወጹ ካብ ዝኾነ ይኹን ማሕበራዊ መንቀሳቐሲ ተቆጢቦም ከም ዝርከቡ ኣብዚ እዋን ከዓ መብዛሕትአን ከተማታት ትግራይ ጸጥ ኢለን ኣብ ጽምዋ ኣትየን ከም ዘለዋን ዝኾነ ንግዳውን ማሕበራውን መንቀሳቐሳት ከዓ ተዓጽዮም ከም ዘለዉ ተገሊጹ። ነዚ ጾመ ትግራይ ዝተባሃለ ተበግሶ ኣመልኪቶም ከዓ ገለ ናይ ዓይኒ መሰኻኽር ከም ዝሓበርዎ ኣብ መቐለ ኩሎም ናይ ውልቀ ድኳናት መደበራት ንግዲ ከምኡውን እንዳ ቤት ምግቢ መስተን ይኹን እንዳ ሻሂታት ከምኡ ከዓ ካልኦት ንግዳዊ ትካላት ብምዕጻዎም ኣብታ ከተማ ጽምዋ ሰፊኑ ከም ዘሎ እዮም ገሊጾም። ብመሰረት እቲ ዝወፅእ ዘሎ ናይ ዓይኒ መሰኻኽር ሓበሬታ ከዓ ኣብ ውሽጢ ከተማ ዝግበር ኮነ ካብ ከተማ ናብ ከተማ ዝግበር ህዝባዊ መጓዓዝያታት እውን ተቋሪጹ ምህላው ድሕሪ ምሕባር ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ኣብ ብዙሓት ከተማታት ትግራይ ዓሲሉ ዘሎ ጸጥ ዝበለ ኩነታት ዘርእዩ ስእልታት ይዝርግሑ እዮም ዘለዉ። እዚ ይኹን እምበር ኣብ ከተማ ኣኽሱም ብምኽንያት ጾመ ትግራይ ዝተወስደ ምዕጻው ናይ ትካላት ገለ ሰብ መዝታ ከተማ ትካላት ንግዲ ክዕሽጉ ጀሚሮም ከም ዘለዉ ተሓቢሩ። ግዚያዊ ኣመሓዳሪ ዞባ ማእከል ትግራይ ብርሃነ ገብረ ጻድቕ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መልሲ ኣብቶም ኣድማ ዝገብሩ ናይ ምዕሻግ ስጉምቲ ይውሰድ ኣሎ። ገዛን መጓዓዝያን ከይንቀሳቐስ ምእዳም ስለ ዘይከኣል ከዓ ነቲ ስጉምቲ ክወስዱ ከም ዝወሰኑ ክሕብር እንከሎ እቲ ከተማ ብዙሕ ተፈናቃሊ ዘለዎ ከተማ ከም ዝኾነ ከምኡ ድማ ብዙሕ ተጠቃሚ ብዙሕ ተምሃራይ ዩኒቨርሲቲ ዘለዎ ብምዃኑ ትካላት ክዕጾ ከም ዘይብሉ ኣገልግሎት ክዕጾ ከም ዘይብሉ ብምግላጽ ንሱ ሕጋዊ ስጉምቲ ዝበልናዮ ወሲድና ኣለና ክብል ይተዛሪቡ። እዚ ኣመሓዳሪ ነቲ ጾመ ትግራይ ዝተሰምየ ተበግሶ ኣመልኪቱ ከዓ ጾምን ጸሎትን ሓድሽ ነገር ኣይኮነን፣ ጸሎትን ምምሕዳርን ኣይራኸብን እዩ። ናይ ኣገልግሎት ህዝቢ ዓጺኻ ጸሎት ምባል ሓድሽ ነገር እንተኾይኑ ተረኣዩ ኣይፈለጥን እዩ። ጸሎት ኣብ ቤተ ክርስቲያን ዝግበር ኣብ መስጊድ ዝግበር ትካላት ግን ክዕጾ ኣይግባእን ብምባል ከም ግብረ መልሲ ነቲ ናይ ምዕሻግ ትካላት ውሳነ ከም ዝወሰዱ ተዛሪቡ። ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ምስ መዘንኡ ፕሬዝደንት ሩስያ ዝኾነ ቭላድሚር ፑቲን ዝመጽእ ዕለት 16 ናይ ዝመጽእ ወርሒ ኣብ ስዊዘርላንድ ጀኔቫ ክራኸብ ከም ዝኾነ ካብ ቤት ጽሕፈት ኣሜሪካ ዋይት ሃውስ ዝወፀ ሓበሬታ ኣፍሊጡ። ነዚ ኣመልኪተ ከዓ ናይ ፕሬስ ሴክሬታሪ ምምሕዳር ባይደን ኣብ ዝሃቦቶ መግለጺ እቶም ክልተ መራሕቲ ሃገራት ባይደን ናብ ስልጣን ካብ ዝመጽእ ንመጀመርታ እዋን ኣብ ዝራኸብሉ ግዜ ኣብ ኣገዳሲ ጉዳያት ክዛተዩ ከም ዝኾኑ ከምኡ ድማ ናይ ሩስያን ኣሜሪካን ምሕዝነት ንቡርነትን ርጉእነትን ክህልዎ ክዘራረቡ ከም ዝኾኑ ያገሊጻ። ነዚ ርክብ ናይዞም ክልተ ፕሬዝደንት ከዓ ብወገን ሩስያውን ቤት ጽሕፈት ፕሬዝደንት እቲ ሃገር ዝኾነ ክሬምሊን ኣረጋጊጽዎ ዘሎ ኮይኑ በዚ ከዓ እቶም ባይደን ናብ ስልጣን ካብ ዝመጽእ ኣብ ተፋጠጥ ዝጸንሑ መራሕቲ ብኣካል ንመጀመርታ ግዜ እዮም ክራኸቡ። ከምዚ ዝከር ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ጆ ባይደን ንፑቲን ቀታሊ ክብል ገሊጽዎ ድሕሪ ምንባሩ ኣብ መንጎተን ክልተ ሃገራት ዲፕሎማስያዊ ፍሕፍሕ ኣጋጢሙ ይጸኒሑ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።